کو محروم کیتے اکو ٹکرے پچھو آتے بھوے مربی کیوں نہیں بھوے جگیرے کیوں نہیں نمانی دا حق کھا دین بھیڑ دا حق پی گئے اتنا ظلم دی چکی اجڑی چل دی پئیے کلمہ پڑھن دے بعد بھی بابا نمازی بھی ہے بابا کعبے دا حاجی بھی ہے بابا خطیب بھی ہے بابا مسجد دا امام بھی ہے پر لوگوں پترہ کو سڑ کے آدھے آؤ تو مربے نہ کرنے متا مر ولیا توڑی جداد پوٹی پوٹی تھی ولے کیے لکھے تیری نماز کیے لکھے تیرا خطاب لوگے پچھلا وردہ اے بابا کیے پترہ کو مربے کرا دیتے میں سے اللہ وڈا بے نیازی کدہی بے نیازی دکھا چھڑے دے لوگوں محضور دی غلامی دا صدقہ پورے ملکت میں جہاز رکھینل اتنا غلام نوکر چارے صوبت فقیر جہاز رکھینل میں ایک علی واسطے کرنا مطا کئی کو اقبال لگ پوئے زندگی سونی پڑولے اللہ بے نیازی دیا چار پترہ دا بابا مربے دے دیتن سے اللہ پہ نیازی تے آئے فالد جھٹکا لگے جوان نہ ٹرڑ گئے نہ کھاوڑ گئے نہ باہر گئے ایک دیانے ایک پتر کی دیئے بئی دیوار انہی گھر آلی آنکھیں یک رکبہ ساکو تنی سی دیتا اپنے کچھاتے بوجھے پھرانے بوہے تے رکھائے بوجھی دیوار ہوئی تھک گئے تریجھی دیوار ہوئی تھک گئے چار پتر دا مالک چار دی پتر دکھی کی دیئے اور پتر بہدے لئی بابا نہ کھاوڑ دے لپی وڑ دے جڑی بیٹی کو ایک مرلہ نسی دیتا پچھائی نسی جداد دیو جنانے بیٹی کو خبر لگی میرا بابا بیمار تھی گئے میرے ابے دی حالت بڑی اوکھی ہے تھی گھر نہ کم کیتا ہے اولاد کو ٹکر پانی کھوا کے رو کے آدھی ہے بچنے میری مجبوری ہے میں اپنے بابے دی خدمت کرن کوئے نہیں پیا اللہ دی قسم میرے سردار لوگوں تو نہیں تجربہ سی دور دی وستی بیٹی رو دی بھی امنی ہے جد آئیے بابے کو ڈٹھے سی رو کے ابے دی داڑھی کو دی بوسن دیئے آدھی ہے مغلید پوا میرے بابے دا حال تھی گئے اوہ بیٹی جے کو مرلائی پاوے نہ دیتا مفتی صاحب مولی صاحب نہ دیتا اوہ ابے دا منہ وڈی دھوئے دیئے ابے دے کند والے کپڑے وڈی دھوئے دیئے نفرت نہیں کرے دی مربیہ نے پتر دا نک کو کپڑا دے کے لنگوے دن پر حیاء والی بیٹی خدمت کر رہی ہے ابے کو شام سویرے چمچی نال گدا دے دی بیٹھی ہے لوگوں باپا جنن پر گئے دور دی وستی تھی کو خبر لگی ہے بیٹی رو کے اہدی ہے اللہ آج میرے پی کے نمان مک گیا آج میرے بابا جھوکا لڑا گئے دور دے وسطیاں دھیری کو تے جدہ قاسد خط بھی پوچھے دن پڑھ کے تحریر خط والی او جلدی بڑھ کے پہ دل ادھن نامی اللہ دے دیر نلاو مت جلدی چار دفناو جگہ محبابے دا نصیب نہ تھی وے ودہ کونج ونگو کرلا